الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. الہ العالمین، 12ویں ہادی دا ہݨے ظہور فرما۔ ٻیٹھے ہوئے عزادار جتنے حاضر ہن یا بعد اچ حاضر ہوسن، ساراں کوں زیارت دے قابل بݨا۔ بانی مجلس میرے بھائی دے مال، رزق، عزت، بخت اچ اضافہ فرما۔ انہاں دے جملہ مرحومین سمیت حاضرین دے جملہ مرحومین دے درجات بلند و بالا فرما۔ جو مومن پریشان ہے، تکلیفاں چ اے، پریشانیاں، تکلیفاں دور فرما۔ جو مومن، جو مومنہ بیمار ہن، مالک مکمل صحت یاب فرما۔ جو مومن بے اولاد ہے، نیک ماتمی تے حیاتی آلا بیٹا عطا فرما۔ سارے آمین آکھائے۔ میݙا اللہ جو مومن کتھائیں بھی وسدے، تنگ دست اے توں رزق حلال عطا فرما، رزق اچ برکت عطا فرما۔ ماتمی عزادار، مظلوم دے مداح خوان، نوحہ خوان اور علماء حق دی حفاظت فرما۔ انہاں عزاداراں دے گھراں تے رحمتاں دا نزول فرما۔ انہاں کوں، انہاں دے ٻچاں کوں مشن حسین تے ثابت قدم فرما۔ ساراں واسطے دعا ہے، اول توں آخر جتنے سکدے ہو، جتنا سکدے ہو، اتنی بلند آمین آکھݨا۔ میرا اللہ، انہاں ٻیٹھے ہوئے عزاداراں کوں، پردے چ آئیاں پردے داراں کوں موت دے حملے توں پہلے روضہ شبیر دی زیارت نصیب فرما۔ جو دعائیں انہاں عزاداراں دے یا میرے ذمے ہن، اپݨی بارگاہ اچ قبول فرما۔ اللهم عجل لوليك الفرج۔ اللهم صل على محمد وآل محمد۔ مل کے صلوات۔ عظیم عبادت، تہاݙا مجلس اچ ٹر آوݨا وی عبادت، آ کے ٻہہ ونڄݨا وی عبادت، ٻہہ کے ساہ گھنݨا وی عبادت۔ جتنے حاضر ٻیٹھے ہو، اتنی وݙی عبادت ہے، واحد عبادت ہے، جیڑھی عبادت اچ خود مالک تہاݙے نال شامل ہوندا ہے۔ دعاواں دی قبولیت والی صلوات پڑھو۔ اپݨے اپݨے ٹرائے تے حاجات دی قبولیت خاطر بھی صلوات تلاوت کرو۔ 12ویں شہنشاہ ولی العصر امام زمانہ دی آمد اور سلامتی واسطے جتنے حاضر ٻیٹھے ہو، واجب سمجھ کے اچی صلوات پڑھو۔ اللهم صل على۔ اجازت ہے جی، ذکر دا آغاز کروں۔ مل کے ملت والی صلوات پڑھو تے میں ذکر دا آغاز کراں۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، وجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صلوات سيد الثقلين شمس المشرقين والمغربين، جد الحسن والحسين، أبي القاسم محمد. تیݙی قید دے تنگ حدود دے وچ، بھلا تھیوے جئیں عزادار دی ہائے نکلی۔ اپݨے وقت اچ پڑھݨا صرف ذکر مصائب ہے، بعد اچ ہی میرے بھرا پڑھݨے۔ ڈھیر ساری تعداد اچ عزادار جمع ہو تے میں اپݨے وقت اچ ݙکھ اوں مظلوم دے پڑھݨن جیندیاں 18 دھیاں ہن تے موقع تے رووݨ آلی کوئی نہیں۔ بھلا تھیوے جیندی ہائے بلند تھئی ہے، زار ملی ہوئی ہے۔ داروغہ آ کے قید خانے کول پچھدا کھڑے، قیدی کجھ منگدیں؟ میرے امام فرمایا، تیݙی قید دے تنگ حدود دے وچ سید آہدا اے، تیݙی قید دی تنگ حدود دے وچ میں ظلم ݙٹھا ہے ہر رنگ دا۔ میݙے 14 سال رکوع وچ گزرے، مار مار کے وقت ہا۔ جی بابا، لکھ دفعہ آکھاں بابا، بھلا تھیوے جیڑھے ویݨ کر کے روندے پئے ہو۔ ایویں حق بݨدا ہے غریباں دے غم وچ رووݨ دا۔ میݙے 14 سال رکوع وچ گزرے، مر مر کے وقت ہا۔ اڳلی سطر ہے ماتم آلی، میں ہتھ ݙیکھݨے ہن جیڑھے اللہ بݨائے وی ماتم واسطے ہن۔ سید آہدا اے، میݙے قتل دی عید او نصیب نہ تھیوی، میں زر دولت نہ منگدا۔ منگاں کیا ہے؟ منہ موکلا کر چا انہاں سیخاں دا، میں رڄ کے تڑپنا۔ کیڑھا ہتھ ہے جیڑھا سر تے نہیں آیا؟ جی بابا، لکھ دفعہ آکھاں بابا، حوصلے نال بابا، لکھ دفعہ۔ سید آہدا اے، میݙے قتل دی عید او نصیب نہ تھیوی، میں زر دولت نہ منگدا۔ تڑپ کے آہدے منہ موکلا کر چا، ہݨ سیخاں دا میں رڄ کے تڑپنا۔ اس توں وݙی غربت کیا ہووے، جیکوں زار ملی ہے تے تڑپݨ دی جاہ ہی نہیں ملی۔ جی بابا، لکھ دفعہ آکھ۔ سید آہدا میݙے قتال دی او نصیب نہ تھیوی، میں زر دولت نہ منگدا۔ منہ موکلا کر چا، ہݨ سیخاں دا میں رڄ کے تڑپنا۔ پہلے حصے چ ہی میرے حصے دی مکاݨ ہو ڳئی، سارے عزادار ہی ماتم وچ شامل ہو ڳئے۔ دھیاں دے ویݨ ڈھیر پئے آندن، جو ایں واسطے اے ڈھیر دھیاں دا پیو ہا۔ زیادہ نہیں پڑھنا، بعد وچ میرا پتریر عقیل عباس تہاکوں سݨیسی میں چوݨویں لفظ باب الحوائج قیدی امام دے غربت دے سݨا کے ݙو ویݨ سݨوینداں۔ دربار تے ٻہہ کے ماتم کرݨ آلیو، ݙو قسم دے قیدی ہوندن۔ ایہو لفظ ہی سمجھو جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو، اس لفظ تے ہر عزادار دی مکاݨ ہوویسی۔ ہک قیدی امیر ہوندا ہے، ہک قیدی غریب ہوندا ہے۔ کتنے غریب بݨ کے سݨا نین، امیر قیدی اوہو ہوندا ہے جیندا کوئی ملاقاتی ہووے۔ ایویں حق بݨدا ہے جیویں رل کے ہائے کیتی وے۔ امیر قیدی اوہو ہوندا ہے جیندا کوئی ملاقاتی، تے میں اوندے ݙکھ کھڑا پڑھداں، 14 سالاں چ جیندا ملاقاتی کوئی نہ۔ 12 ٻچڑے گھروں ٹرے ہن، لیکن امت بابے تک پہنچݨ نہیں ݙتے۔ راہ اچ دیواراں بݨ ڳئیاں۔ گواہی ݙیوݨا، جیڑھا امیر قیدی ہوندے نا، جیندے ملاقاتی زیادہ ہوندن، وت ملاقاتی خالی ہتھ نہیں ویندے۔ مطلب ݙکھائے بابا جیڑھے مکاݨ پئے ݙیندے ہو، ملاقاتی خالی ہتھ نہیں ویندے، کوئی نہ کوئی شے کھاوݨ یا پیوݨ دی گھن ویندن۔ میں ہتھ ݙیکھݨن جیڑھے بݨے وی ماتم واسطے ہن۔ بغداد دے قید خانے دے قیدی روایت کریندن، رضا دا زخمی بابا زندان اچ ٻہہ کے کݙاں کݙاں آسمان توں کھاݨا منگویندا ہئی۔ میں ہتھ ݙیکھݨن جیڑھے بݨے وی ماتم واسطے ہن، منگویندا اپݨے واسطے ہئی، آپ کھاندا نئی، نال آلے قیدیاں چ ونڈا چھوڑیندا ہئی۔ ہک ݙینہہ سارے قیدی کٹھے تھی کے آئن تے پچھدے کھڑن، رضا دا بابا، کھاݨا منگویندا تاں ہیں تے آپ کھاندا کیوں نئیں؟ ویݨ کر کے آہدے، کیویں کھاواں، کتواں ݙیہاڑا اے، میݙیاں دھیاں بکھیاں ٻیٹھیاں۔ سید آہدے، کتواں ݙیہاڑا اے، نہ کجھ کھادا نے۔ اے معیار ہے تہاݙی عزاداری دا، جیڑھے ماتم پئے کریندے ہو۔ بھلا ہووے بھئی، بھلا ہووے جیڑھے ویݨ کر کے روندے پئے ہو۔ سید آہدے، کیویں کھاواں، کتواں ݙیہاڑا اے، میں غریب دیاں دھیاں بکھیاں ٻیٹھیاں۔ اور اس توں وݙی کیڑھی غربت پڑھاں؟ دربار تے ٻیٹھے عزادار دی ہائے بلند تھیوے۔ موسیٰ کاظم دیاں دھیاں 18 ہن تے چادر ہک ہئی۔ ہائے۔ بھلا تھیوے جنہاں دی برقعے تے ہائے نکلی ہے۔ دھیاں ڈھیر ہن، چادر ہک ہئی۔ ݙو موقع ایسے ہن جیڑھے موقعاں تے پردے دار کوں پردے دی ٻہوں ضرورت ہوندی ہے۔ کیڑھے موقع؟ پہلا موقع جݙاں گھر توں ٻاہر ونڄݨا ہووے۔ میرے بابا مرحوم ہوݨاں پڑھدے نے، گھر توں ٻاہر ائیں ہی کݙاں نین، اوں ویلے ائیں ہن جݙاں دین تے اوکھی بݨی۔ بابے ہوݨی پڑھدے رہندے ہن، گھروں اوں ویلے ٹریاں ہن جݙاں ظالم دے حواریاں افواہ پھیلا ݙتی ہئی جو رضا ساݙے ہتھ تے بیعت کر ڳئے۔ بابے ہوݨی پڑھدے رہندے ہن، میریاں سیݨاں گھروں کٹھے ٹرین، ہر شہر اچ ونڄ کے ݙسن جو امام ایسے دی بیعت نہیں کر سڳدا۔ کتنے عزادار ہن جنہاں دی ہے نکلسی۔ بابے ہوݨی پڑھدے رہندے ہن، گھروں کٹھے ٹریاں تاں ہن لیکن کٹھے ستیاں نہیں۔ ہائے۔ بھلا تھیوے یار جیڑھے ویݨ کر کے روندے۔ گھروں کٹھے، حوصلے نال بابا، گھروں کٹھے ٹریاں ہن، کٹھے ستیاں نہیں۔ ݙوجھا موقع جݙاں نماز پڑھݨی ہووے۔ ہائے۔ بزرگ آہدے نہ بھیݨاں کٹھے ستیاں، نہ بھرا کٹھے ستن۔ ݙوجھا موقع جݙاں نماز پڑھݨی ہووے، سارے نمازی ٻیٹھے ہو، ڄاݨدے ہو، ݙو نمازاں ایسی ہن جنہاں دا وقت ٻہوں تھوڑا ہوندا ہے۔ ہک بھیݨ نماز پڑھدی ہئی، ٻئیاں کوں انتظار کرݨا پوندا ہئی۔ قم آلی سیݨ آسمان دو ݙیکھ کے کھڑی آہدی ہے، میݙا اللہ، اساں قیدی دیاں دھیاں ہیں، پڑھدیاں تیݙی نماز ہیں، بھیݨاں ڈھیر ہیں تے چادر ہک ہے۔ حجاب قدرت اچ آواز ہے، رضا دی بھیݨ، جتنے تک تیریاں بھیݨاں نماز نہ پڑھسن، وقت کھڑا رہسی۔ حوصلہ بابا، حوصلہ بابا۔ جتنے تئیں تیریاں بھیݨاں نماز نہ پڑھ لیسن، وقت اتھائیں۔ چلو، ہک سطر ماتم آلی چھوڑی وینداں، پڑھداں تہاݙے ویݨ سݨ کے۔ حسین مظلوم دیاں بھیݨاں تے دھیاں کربلا حسین دی شہادت دے بعد لٹین۔ اے موسیٰ کاظم ایݙا وݙا مظلوم ہے جیندیاں دھیاں وطن تے لٹین۔ بھلا تھیوے جیندی ہے نکلی ہے، سطر ماتم آلی ہے۔ تے میں ݙیکھساں بارگاہ اچ کتنے ماتمی حاضر ٻیٹھن۔ ایں ظالم بھیڄا عیسیٰ جالودی کوں جو ونڄ توں موسیٰ کاظم دا گھر لٹ کے گھن آ۔ 400 گھوڑے سوار نال لا کے اوں ڳلی چ آ کھڑے جئیں ڳلی چ میݙے امام دا گھر ہئی۔ گھوڑاں دے ٹاپاں دی آواز رضا مولا سݨی۔ ٻاہر آ کے ݙٹھا نے عیسیٰ جالودی اے، نال 400 گھوڑے سوار اے۔ میݙے امام ایندو ݙیکھ کے فرمیندا، عیسیٰ جالودی، لٹݨ آئیں؟ آہدے، ارادہ تے ایویں۔ سید آہدے، میݙی زبان تے اعتبار ہیوی؟ آہدے، اپݨے امام توں زیادہ۔ میں ہتھ ݙیکھݨے ہن جیڑھے بݨے وی ماتم واسطے ہن۔ سید آہدے، وت میݙے گھر دا تقدس پامال نہ کر۔ میں موسیٰ کاظم دا پتر ہو کے وعدہ پیا کرینداں، میکوں گھروں جے شے ملی میں آپ آ کے ݙیساں۔ اس توں وݙی کیڑھی غربت؟ پڑھاں تے تہاݙا ماتم آوے۔ میݙا اٹھواں امام اپݨی حویلی دے اندر آ کھڑا ہے، اپݨیاں 18 بھیݨاں کوں سامݨے قطار اچ ٻلہائس، اپݨے ہتھاں نال اپݨیاں بھیݨاں دے کناں چوں در ٻیٹھا لہیندا ہے تے کربلا دو منہ کر کے آہدا ہے، ݙاݙا حسین، تیݙی دھی دے شمر لہائے ہن۔ سید آہدا ہے، میݙی غربت ݙیکھ، میں بھیݨاں دے ہتھاں نال۔ ہݨ رنے ہو جیویں رووݨ دا حق آ۔ بھلا ہووے بابا، بھلا ہووے آخری عزادار تک۔ کربلا دو منہ کر کے آہدے، ݙاݙا حسین، میݙی غربت ݙیکھ، میں بھیݨاں دے ہتھاں نال ٻیٹھا۔ بھلا ہووے۔ مکاݨ میرے حصے دی ہو ڳئی، ݙو ویݨ، ممبر حوالے۔ میݙے امام دا ہک غلام ہئی، ناں جیندا ایوب ہئی۔ ایکوں آزاد کیتا نے تے دعا کیتی نے جو وݙا تاجر بݨسیں، کل تاجر تیݙے مقروض ہوسن۔ اے ٹرݨ لڳے، میݙے امام ایکوں روکا، فرمایا، ایوب، امام دی ڳالھ کتھائیں نہ بھلاویں۔ سارے قیدی گنہگار نہیں ہوندے، زیادہ تر قیدی بے گناہ ہوندن۔ کݙاں کوئی دعا پوری نہ پئی تھیندی ہووی تے کتھائیں کوئی بے گناہ قیدی مل پووی، اوندے کول دعا منگواویں، تیݙی دعا پوری تھیسی۔ میں ماتم والے ویݨ شروع پیا کرینداں، جتنے ماتمی ٻیٹھے ہو، امام دی دعا نال اے وݙا تاجر بݨ ڳیا۔ امام اوکھی قید کھڑا نبھیندے۔ 7 سالاں توں ایوب ڳلیندا ودا ہے، کوئی امام لبھدا نہیں۔ ہک ݙینہہ ڳلیندیں ڳلیندیں ایندا گزر بغداد دے قید خانے دے ٻاہروں تھیا ہے۔ میݙے امام پہلی ہکل ماری، ایوب عسقلانی! او وݙا تاجر پچھاں والا غریب قیدی سݙیندے۔ بھلا تھیوے جیندی ہے نکلی ہے۔ پچھاں والا غریب قیدی سݙیندے۔ مڑ کے ݙٹھس، نظر کجھ نہیں آیا۔ سوچس، میݙا کوئی خیال ہے۔ وت ٹرئے، ݙوجھی دفعہ ہکل ماری نے، مڑ کے ݙٹھس، نظر کجھ نہیں آیا، سمجھس کوئی خیال ہے۔ تریجھی دفعہ ہکل مار کے فرمیندن، ایوب، غریب تے قیدی سمجھ کے لاپرواہی نہ کر، پچھاں ول آ، میں کجھ ݙے چھوڑی۔ تھوڑا ساتھ ݙیویں میرا ساؤنڈ والا بھرا، پچھاں ول آ، میں کجھ ݙے چھوڑی۔ پچھاں تے ولئے، آہدے قیدی میکوں نظر نہیں آندا۔ میݙے امام فرمایا، توں اچی جھا تے کھڑا ہوئیں، میں جھکی جھا تے کھڑا ہویاں، جے میکوں ملݨی تاں تلے لڳا۔ ملتان آلیو، جتھوں جتھوں دے عزادار آئے ٻیٹھے ہو، چھی یا ست پوڑیاں تلے لتھے، ایندا ساہ تنگ تھئے۔ پہلا سوال کر کے آہدے، قیدی، کتواں سال ای؟ سید آہدے، 14واں۔ پٹ کے آہدے، میں ہک لحظہ نہ کھڑ سنڳا، توں 14 سال کھڑا ہے۔ ہائے۔ بھلا ہووے یار، بھلا ہووے جیڑھے وینٹ تے ماتم پئے کریں۔ حوصلہ بابا، حوصلہ بابا۔ آہدے، قیدی، میں ہک لحظہ نہ کھڑ سنڳا، توں 14 سال کھڑا رہیں۔ آہدے، قیدی، تیݙا ناں کیا ہے؟ سید آہدے، سارے میکوں قیدی کر کے سݙیندن، توں ہی قیدی کر کے سݙ۔ آہدے، لڳدا شریف تے بے گناہ ہیں، میں ستویں امام دا آزاد کردہ غلام ہاں، تے میکوں حکم کیتا نے کتھائیں کوئی بے گناہ قیدی ملی، اوندے کول جیڑھی دعا پوری نہ پئی تھیندی ہووی، او دعا منگواویں، تیݙی دعا پوری تھیسی۔ قیدی لڳدا بے گناہ ہے، دعا منگنا، میݙی دعا پوری تھئی، میں تیݙی قید چھڑویساں۔ میݙے امام فرمایا، قید چھٹݨ دے لالچ نہ ݙے، توں اپݨی دعا ݙس۔ آہدے، قیدی، دعا منگنا، ستواں سال ہے، میں اپݨے امام کوں ڳولیندا وداں، میکوں لبھدا نہیں۔ سید آہدے، لبھ پووی، سنڄاݨ ویسیں۔ آہدے، قیدی، ہو سڳدا امام لبھے تے میں نہ سنڄاݨاں۔ سید آہدے، میݙو ݙیکھ، میکوں سنڄاݨ، میں کون ہاں؟ آہدے، قیدی، تیݙے توں بھل سڳداں، اپݨے امام توں نہیں بھل سڳدا۔ سید آہدے، تیݙے امام دی کوئی نشانی؟ ایوب آہدے، پیشانی آلا نور کہیں اندھارے چ نہیں چھپدا۔ جتنے ماتمی ٻیٹھے ہو، مدت دے پریشان وال پیشانی توں ہٹائن، نور دی چمک نکلی ہے۔ جنگلے نال ٹکر مار کے آہدے، اوں ویلے ݙسیسیں جݙاں نوکر مر ویسی۔ سید آہدے، جیکوں ڳولیندا ودیں، او غریب میں۔ حوصلہ۔ ایویں حق بݨدا ہے تہاݙی عزاداری دا، جیڑھے ماتم پئے کریندے ہو۔ 14 سالاں دا قیدی میں ہاں، رضا دا بابا میں ہاں۔ ہتھ جوڑ کے آہدے، اجازت، کن ویندا ہیں؟ آہدے، مولا، ڳولیندا ودا ہم، لبھدا ناویں۔ اڄ لبھ پئیں، جیڑھا کجھ میݙے کول ہے، دشمناں دے خزانے بھریناں، تیݙی ضمانت کرویناں، ہتھ کڑیاں لویناں۔ ہک واری مدینے گھن ویناں، دھیاں تھک پئیاں نی۔ او تاݨے اجڑیاں دھیاں کوں ڄل ملیاں۔ ماتم کرو۔ حوصلہ، حوصلے نال۔ بھلا تھیوے جیڑھے ویݨ تے ماتم پئے کریندے ہو۔ سید آہدے، قید چھٹݨ دے لالچ نہ ݙے۔ اے لین یا نہ لین، اڄ رات میݙی قید مک ونڄݨے۔ آہدے، مولا، کیرلے چھٹݨی ای قید، میں کیسے لے کیڑھی جگہ تے انتظار کرݨے؟ سید آہدے، رات آرام کریں، ݙینہہ ابھرے، پل بغداد تے لڳاویں۔ پل تے کیڑھی ڈیوٹی ہے؟ سید آہدے، ہک پردیسی دا میت ہوسی، او اوندا کفن گھدی آویں، میں وی مل پوساں۔ سید آہدے، میݙیاں دھیاں دور نہ۔ حوصلے نال۔ اے خوش ہو کے ٹر پئے جو اللہ ٻاہویں امام دی قید چھٹدی پئی ہے۔ اے تاں نہ ڄاݨدا جو امام دنیا پیا چھڑیندا ہے۔ داروغہ آہدے، مغرب عشاء دی نماز اوکھی پڑھی ہے۔ نمازی ٻیٹھے ہو، ٻول کے جواب ݙیو، سوکھی پڑھی ہوسے؟ زنجیر، طوق، ٻیڑیاں، کڑیاں، سیخاں نال یار ملی ہوئی۔ دروغہ آہدے ایݙی ظلم دی یار اے، جیڑھا 14 سال کھڑا رہے، اڄ جھݨ پیا ہے۔ مدینے دو منہ کر کے آہدا رہیا، بابے کوں یار مل ڳئی۔ مالک عبادت قبول۔